أزول نسوفيس ونسوفيس تغار تزويل تكينا تزويل تنون تزويل إنسان نينغورا راه يفدونا السكيني جوست من بعد ما يفوق تمليليز يلا جي اس كا كنت بيسكرا لو اس بيسكرا دي بيسكرا عندها تربعت لا جي اس كا الحمد لله تربحت هنا سبويت 3 نقيضين تربح 3 يسوي 3 نقيضين تربح ديون يسوي غير ولاش ذي دقيقتين نقول دقيقة 83 ومن بعد يدوي دونك صار يبدا يسوي يصير يفتح الكونتور ينس و ميم طون لا جي اس كا اتسانتورا هكاكي تكمل ان شاء الله تشوغل شي طوح سي فري لو جو نولات اكو لا بروميير ميطون لا دوزيام ميطون اماكن يخص معنا دوك حريش وسين سورتو دقيقتين قورا قمتي شم سورتو اخريب اكد بركان قمير ايز الحالة ذي لاطاك لاجيسكا امي صوضن بويند يسويا بويند يسويا كينيا يسي تربح لاجيسكا ديالنا دونك امر الفغي امر تشمن زيك ولكن مع هذا سيورين ان سكور مايور هذا شادني في تمليلي ساكيني دي لا بروميير ميطون اكو دي بون بارتي لا دوزيام ميطون دم ذكر كي تساكين ترزتي دكاكيا تسوين نولا يوم بريد إنسان فو بالون أم سحبن بيسكرا أم ميدان جيسكا وزنارو بالون ني فانن دم الزرزور ما نتنتوتا كان ثنينا أزدك الناريون فريدا فو بالون العجايب دونك إسنا تربويا سي الميم جو سي لا ميم كاليتي دو جو داشو bien sûr sur une action la GSK تربحتي هنا bien sûr المسبقين لا جي اس كان فرجن لا جي اس كان فرحان سوايا كينيا ايميل هكاكي صورة اتسان تقوم يكون ام زوارو من سات ام شحال تربويا يو سنة 3 4 5 تربويا 5 تربويا جراسة لا جي اس كا انت يتقاشوش تيرغوغا 16 نقيضين داشو كان اقبو اتسانتورا هكاكي ماتش نول دونك 19 نقيضين الماتش نول ميزمرا ساعة ديسم زوارو سين غارس تلا المولود ديال الجزائر 12 تنقيضين داشو مازال تورار نتسات لو اسما ولا لو اسما 12 نقيضين دونك 6 مليليين كان يورارنت لا جي اس كا 12 نقيضين 7 مليليين سي اس سي 7 مليليين 12 نقيضين ومن بعد تبع المولود يوم وهران اكو الصيف 11 نقيضين كل يوم دونك لا جي اس كا اتسان ديال الجروب دو تات العالم داين الصراحه بيان سور ان شاء الله هذا تكمل هكاكيا ليسونسيال سي دو غانيي سورتو الديبيو كاين لو ديبيو من بعد لو جو يوغال ميور نورمال هذا يوغال ميور خاطر ما كاين الصراحه هذا الصح تولي ذم دكار كون الناس كي ساكن ترصي دكاكين ماشي زورار ينولف لا جي اس كا دونك نورمال إما هذا تصدر لا جي اس كا سليب فيكتوار كم تاكينيا تربح كونتر خنشله تربح تاكينيا ترد يو 6 مليليتر تخسر الدوميسيل كونتر المولود ديالنا كونتر سي سي ترد يوث تربح يتسد برا اكن سنسينا ولد علي الهادي الناس ماشي تربح مكان الدوميسيل إلا قد درمتي تخسر مسورتو الدوميسيل اثنتي تربح من دنيضن ابارامون سمح سناس دونك اثن ربح عند ذا شي ولا كويس دي سملي ساكين ولد حديد صبا يسبوزيسيون بيان يخدم المجهود ديس دونك العالي هذيك ملاكا يفو لونكوراجي يفو ميو لونكوراجي خاص امنسا كم مداخلين الناس بالربح دونك اولا هذا داوين يون النظام المصروف كان
نقل قيمة زقلي تفكيرا ناس ما يلو تربيح على السكينة تربعت الله جيسكا ناس مرجان إنجوران جيلين دي كان يدل عليه سي ما هات نوثني هذا تربحن باسكو تورا ما يلا تبغي تربعت في الدلوس 13 مليون دي جديد الله جيسكا ولكني تختار بالناري ذين يسخل عن سيلد فتني الدوميسيل يسخل عن ينفرجن لاج يسكا ماشي ذين النظام توران بيان سور تلعب في السنة التربوية جهدا سي أكد المولو ديال الجزائر معنا سخلاع لضفة الدوميسيل سخلاع لي جوار سخلاع لي ديريجون سخلاع لي انفرجن اون جينيرال دونك فوالا دا شو بغيغ هذا سيدينير ما تبغى كان ادفكا لافيش التكنيكيه كنولف تساكيتيد دونك يشمت حديد حميدين كونين مقدم مدني بن زايد صار كانوتي بواليا الحماري اكد بواليا لا رومبلاسون يرزان الدان تربعت بن رباح دريس معمري شكال بن داود اخري بعمريش بركان اكد وطارا بيان سور يشمد اخريب يشمد بركان يشمد انوكني ديك شمد النظام عمريش شمد عمريش دونك دويكي يديك شمن دي لا دوزيام ميطون ونسعر توتال باريسيسيون باش تنتينا تولي غادي هنا دي لو توب شات اللي دي بناول qu'est-ce que tu penses de l'arbitrage d'aujourd'hui? Monsieur Ben Yahya, pour moi, il a bien arbitré, il est correct, effectivement, il est correct, il n'est pas. Même les joueurs des deux parties, en toute honnêteté. C'est ça le football, le vrai. Et toujours, j'ai à l'esprit le geste. le مليون المولود ديال الجزائر مكيسقرنا كني يا ربي يمي يروح يوث بالون زعما يوث بالون مي قريب يلحقيق جيران بوعاليه قريب يسيازق جيران سوينا يسخل عليا ويعجب فيها وينا سي دون تي جو ايانو même pas un avertissement وين يسخل عن اربيتر ما يحرك راه ما نسيش واحد كمتينا يقدر يحرك عبد اللوي فوالا عبد اللوي وين يخمن دونك باش ادنيني سورفي دار ليماج دونك نوض مع لو جو ديالي من بعد تورا بور لو مومون سي لا ريزولتا كي كونت لو ريزولتا أكثر بحد تبيت 3 نقاط عندنا أنو رزات الماتش دي سدون بيان سور ذاكيني إلا قد تربح ديغتني الفو إلا قد يلي متسقارن هذه كمل ان سويفي هكاكي باش كني إماهات شطوح الدوغال تربعت غير وفريديس زرا ما تبغى هذا تسيولم أصوات غرون أخلاق سريد ما تبغى هذا تسيولم ستاون فايبر نورمالمون إلي توفير ما تبغى هذا تسيولم ما تبغى هذا داوي موال غف تملي تكينيا وين دينا كان أقفو تربعت بقفو نسات جات يميفدي هكا لو ديريكت كيني نورمالمون تربعت بخبو أسان ولا شرمولاش لاميطون نسات كل مستغانم بيان سور أدنا نتبعمون فوكار سير دسفك تمليليس ملمي فوك تمليليس موشد نغال غورس من بعد فالان داشو ردينير بيان سور أصوات غورون ما تبغى ماذا داوي موال أديني مزاشت ولا يلعب بسكيني ولا هاشمي بانينا جي تو في سوف لو فوت وزرا غانا موسكوبارا لا كونيكسيون دايما تضرب يا غيد العمة كي لا كونيكسيون
دائما ضروري غيد لا كونيكسيون ادي وضو زرا ما السابوتاج ناض شو تلعب ماكينه دائما يضرود اكادي ونزرا ما لا بيبليسيتي ما رادكشم تخلق يغض لكينه ناض شو النظام ونزرا شاك فوا كان راه نحمو ليميسيون نا ادزرون اون ديكونيكسيون الى السيستم كي ناض داكينه فوالا ليش ند ما كملنا كونتر لو اس ما نخسر سي سور سي فري لو جو سي فري مي لي ريزولتا ان شاء الله خاطر غادي لي ميور ريزولتا ارزات يا ازولاد محمد لي جو سون لا ميم شوز مازال ولاش لعبش شويقا يشمد بركان كذا خريب ذا مريش السلحان التسويات الصح سلكن تسويات افكتيفمون لكن داكشي من يميور ان كاين سلكن تسويات دايني دي بوين يسوي يسي تربح لاجيناس كاع دونك الى خطوره بن شيخا غادي يفكر باش اثني دي الشمس زيك باش كني تربح لاجيسكا اشوف راه تنتج ماذا 70 نا 74 مينوت نا 80 مينوت باش اثني تسكشما خاص يعني هذا اسبوج السوات مي يعني تسوي عند العالي تخدم تصوير الريزولتا لا بروميير ميتون ومن بعد لو ريست سي لو جو كيس قارن ذا سرحو بالون مثلا دي شويه ندير عليه مولاش كاين فويلي الحل ليسونسيال تربحو دونك فوالا اصلا غورون وزرا انا مايلا ودي السولن الولي نو السولن ما ما تسولم الصوادي اللي الميكرو دونك نقعد تسويلات ميم لو صون الى مايور تورا انوتي دايور مثلا لو صون مايلا هي اون اميليوراسيون خاطر نخدم تسويلات باش عدد نقعد لو صون فوالا هاشمي بان بركان خريب دي جوار تيتولير انديسكوتابل ذو الصح مرت ولي لا ريزولتا بوا ساكينه نورمالمون بن شيخا اسني في القمه شطر بوين يسعن اكاكي ثورا فوالا اون اتوندون مع دي السيول وبعض دكون هاشمي بانينات 5 sur 5 donc le son il est bien il est meilleur par rapport à الوسن نظن يصرحوا يغي اختراع للصون هذا نقاعد فيه دون انفستي الماتيريال هذا نبوتي الزول الو الزول لا سلامة الزول في الله قدامك سعيدا صليت لاباس والله صبا الحمد لله يشتي صبا والله الحمد لله سيد المدة حكيم دي لونجلتير حكيم دي لونجلتير لا سلامك حكيم ما مكتسيلم دينا لونجلتير والله لاباس الحمد لله ذا سميض ما في لدينا ذا سميضنا ذاكو والله ولاش سميت خير لا ماشي نوفمبر وسا سمات صافا كان يقول بتيت فريشو الكلمة كي نبدلها كي خرطات كل موندا ولا الاسبان كنت ومن صح كندا نوفمبر 22 دوغري ولا سي تيريبل لا سي تيريبل À propos du match de la GS Kazarek Walish, vraiment le terrain était impraticable à la Coupe de Halatan Saïd. Il était dangereux le terrain, il y a lâché des blessures, impraticable, tu as remarqué. Je pense que l'opinion est il y avait un plan de jeu. Il y avait un plan de jeu. كاين لعبات تقلقني واش وديش كشماراوي واش وديش كشماراوي. Mais là, qu'est-ce que je pense?
il y avait un plan de jeu pour contenir l'équipe Biskra. C'est une équipe physique et les longues balles. Oui. Vraiment, c'est difficile de jouer Biskra. Et en plus, toutes les équipes vont souffrir ce terrain. Oui. Il y avait un plan de jeu. Je pense que Ben Chikha a mis un plan de jeu. Premier mi-temps, on va contenir. Ils n'ont pas. On remarque la GHK qu'ils ont eu des belles occasions. Hein? Même en première mi-temps, la meilleure occasion, c'était Boualiani. Boualiani souffrait par le rebond, il n'a pas pu la contrôler proprement, alors il l'a tiré direct, sans contrôle. Absolument. Il y a un contrôle, il va tirer l'âne, il contrôle, il tire le placé. Oui. Mais le rebond, il y a eu un rebond. Il a essayé, il n'a pas cadré à la coupe de Hal, c'est la meilleure occasion, puisqu'ils n'ont pas eu d'occasion. Hein? Oui. Hein? Oui. Il n'y a aucune occasion, puisque la première mi-temps, la meilleure occasion, il a tiré hors cadre, je pense, Kanoté, parce qu'ils n'ont rien eu, juste des balles, des longues balles. Oui. Il y avait un plan de jeu. La GSK a très bien contenu les bicyclettes, c'est des jeux c'est des physiques. Oui. En bas, deuxième mi-temps, il a continué. En bas, il a évidé. Absolument. C'était le plan de jeu. On va jouer 60 à 70 minutes. On a remarqué même une baisse physiquement, parce qu'ils ont baissé une physique moyenne. Oui. Hein? Oui. Ils étaient ils étaient intelligents, le coach il était bien. Il a rentré la jeunesse. Et c'est des armes. Il jette le dernier quart d'heure, peut-être à la GSK, les derniers quarts d'heure, elle a eu beaucoup d'occasions de scorer. Absolument. Elle a eu l'occasion de Berkan, de Akharib, elle a eu cette terre à l'Adi, la dernière occasion de Soudifka Akharib, plat de pied, tout est caché à l'Europe, elle a eu un bon tir à l'Adi, c'est un but. Oui. Il y a eu l'occasion de Akharib Tani, Akharib face à face. L'arbitre il a signalé hors-jeu, il n'y avait pas hors-jeu. Minzara, le replay, il n'y avait pas hors-jeu. Oui. Et puis il y a eu deux jeux. Mais c'était un plan un terrain Amina, en deux jeux. Tu ne veux pas jouer football de position. Impossible. Un football plaisant, un football de position. C'est un football physique. Et tu mets un plan de jeu, on fait ça le premier quart d'heure, on fait ça la première mi-temps, et puis on va essayer de faire un plan de jeu qui réussit. Alors, on a les statistiques. Si on les statistiques, je pense, les statistiques, position, les tirs cadrés, les tirs je suis sûr que la GSK, les statistiques, le match elle a gagné sur toutes les lignes. Les tirs cadrés, les tirs non cadrés, je pense, même la position, je pense qu'ils sont kiff-kiff. Oui. La position de balle, avec 1% de différence. La première mi-temps, la GSK a donné le ballon. Ils ont fait exprès ça. Oui. Pour exploiter les espaces. Mais tu reviens aussi à la douleur. Le plan de jeu, il faut leur donner le ballon, laisser les joueurs tirer un viré. Oui. Il ne faut pas naïon. Ils ont créé de Boualiani, Boualiani, il a eu des ballons pour faire quelque chose dans le box. Mais oui. Toujours un petit ratage, plus, mais là. Mais Médix Mbarkan Akharib, il y a le même terrain. Mais il y a dans la terre Touran. Même Boualia, il fait Manis Boualia, il fait Manis Akharib
وين بركان عمريش دي كومبينيزون مي بوعاليا جو بونس بوعاليا افيك سي لو ميور جوار بوعاليا تكنيكمون افيك بوعاليا افيك لا فاسون بوعاليا ني تسورار وتسافاري ماني خلاو ومن بعد يتقال ان جو انديفيديال بوعاليا يشبه ربي بوعاليا حكيم يشبه ربي لا توزيام ميتون على فان دو لا بارتي سورتو بوعاليا يستخدميت بن شيخه شويه روتري هارو الناس باش هكا يفا تيرا لي ديفونسور ادفيرس بور ليبيري دو ليسباس البركان اكد اخرين سي اون يشبه تكتيك يخدم بن شيخه فوالا لا اون جينيرال خاطر بوعاليا يعيا ثقرني يعيا دونك يبغي الغادة يطير لي ديفونسور ارتما كاين غادي ليبيري غادي ساون دو ليسباس بور لي جوارني بور بركان كل اخرين يعني عطيه الصحة بوعاليا يجي يدوني موثق مع وي il a beaucoup couru mais بصح لو بروبليم عندها بوعاليا سي نوتر ميور جوار تكنيكمون تاع بودبوز مي بصح لازم هذه يفد مع من هذه يراد منه بوعاليا ني جو با لي كومبينيزون ما يتكومبينا مليح بوعاليا هذه تفا بالون بعد بوعاليا تقول اللاعب منين نستخدم هذا يروح سور كوت هذه يزد شغل انديفيدوال هذه عيون مي بصح ما يديكش اخرين ميديكش بركان يقول شويه انت غلط فيه يقول لا راك كوتي غوش مازالتي تكومبيني وي عيا غتفا بالون تضبط يفو با لازم انت غادي تفا بالون كان هذا راك تخاطر وين سو بلاص با بيان مي بصح مي قلنا بركان اخرين غادي تفا بالون كان تيفكي وين السيت ديال وين تير وايد الفوتبول مي لو تيراني تيراني يعار شويه ولا عارفيه ولا شتي بليسو دونجورو بور لي جوار tous les joueurs pour les deux équipes على كل حال pour les deux équipes مي بصح الاثنين تيران سنسان لي روبار اي بورتون نسلا الكومونتاتور من كانال الجيري اللي تبعنا يناد صافي 15 جور ils se sont pas entraînés التيرانيا باش هذا تتجنن محمد هذه يريح له التيرانيا اون كيك سورت سي سكي غادي مهما يكون داب القاسم سي افونتاجي بالسكرا خاطر التيران شحال لي روبار الزكس اماك سي لو تيران شحال لي روبار علمن قولي داير ثلاثه سورا الزكس سونطرين مي لو بلان دو جو انا بور موا لو بلان دو جو il est excellent pour تروح طولة ان بي افريكان غادوك شحال لي تيران دياليثن لو بلان دو جو il était bien en place physiquement mentalement les joueurs ils étaient costauds بغانا ربحا ورارا مونا ربحارا ونختار دونك ينيد كان حكيم بارابورا بن شيخه بارابورا المشاكينيا شنيتو منوض باللي سي لا تاكتيك بن شيخه يصوضن باش يربحن ماشي الزهر كان كتخدم هذاك يحك تربح خاطي ماشي الزهر لا ماشي الزهر il y a un plan de jeu il y a eu un plan de jeu ben première mi-temps on leur donne le ballon ils ont dit c'est Scalavier بعد 70 minutes Giasca commence à faire des combinaisons il y a eu deux occasions des situations plutôt قبل ماركين Giasca اللاعب يتبدل ومن بعد il a fait le coaching le coaching c'est pas tactique صار باش يدير وين غاربين باتنمير تحكم لا ويدي يبان هذاك السيول نتولي غادي هنا ولي يعلى يبان هذاك السيول الحمد لله نربح فوالا ليسونسيال بين لي طرف فوالا اون اتوندون ايكي وي غادي نخاي كندا بروحها بسكرا تو لي زيكيب فون سوفرير التيران كنا خلاص نسلف absolument puisqu'il n'y a pas eu de blessé celui qui est venu peut les 3 points c'est une bonne chose il ne faut pas faire pression à l'équipe c'est une nouvelle équipe il faut beaucoup de travail au moins la façon d'être faite كلش 80% تبغي بدون
هذا ربح الماتش مور ماتش سي با نورمال لو فوتبول لازم الوقت. يبقى تنميرتك حكيم ميرسي بوكو. ميرسي بوكو. صحة. هيا بخير. سلام. سلام. الصباح يتراجعوا يعني غادي السيول ما غادي السيول سي المومون يعني هذاك دي زوين انا ويكي دي زوين خاطر وليدي دي تسوي التليفون خطي فايبر سولو تيت فايبر ما تبغى هذا الديكيم الزول سلامك يا علا اخي غدا محمد صافا كي ورا والله صافا الحمد لله كشتي صافا لاباس الحمد لله صافا لاباس اما كنت ولا الماتش ولا كان لاجيري ولا هي كان لاجيري بصح لي بصح ماشي لا جيسكا ميم بيسكا ولا فنيرا لي دو زيكيب لي فنيرا وي لكن ولا ميم ليسونسيال لا فيكتوار ليسونسيال ليه ابسوليمون لا فيكتوار انا شويه الحمد لله ربي طريقها راه ساقيني وي إلا بيان ربي طريق إلها إبا تربية كتوي ما في لوطارين عايد الشمنا ندي فاخر بكدونا نقرن يدشم يفخذ مزوها أنا الشمن ما كان البيت فكون يدشم زرايا الشماء وقابني الجوني الآن وقابني أمي لعب بلي جوا ندي الشماء كنيت دويدا كي اون ترانسفورمي لا فيزيون مي الماتش ايوا نسوي ما نسلافا لدو بالماتش عين الشمال هذا ايش تسوي ما كينيو وي كاونت هذا ايش لي شوا لونطرينور ونزميرات النزار هذا الصاف لا نتكزر لكن ولكن يدشمو كاع بالنسبه على الحال هذا ربحنا اكثر من زيرو وي هكا كتلقى داك نتي لونطرينور نتكزر ابسوليومون وان شاء الله البروشان ماتش هاك اللي يسمى ان شاء الله هاك اللي يسمى ديفان هذا صعب الدعوة هذا الصعب يسمى انا باغي مليح تصح وي دينا ديفان انواليا مش هكا انواليا ان شاء الله سير مير هذا قاعدني ما نسم مليح ان شاء الله إبا تنميتي واحد جاك لحنا أيا روح جاك لحنا بقى على خير ميرسي بوكو صواز غورون سواني محمود بعد الشيول محمود صواد غورك ما بعد الشيول سفايبر توجور نطلبون الشيول سفايبر أنوا بلال الزول بلال الزول لا سلامك مرات نسلم لا سلامك امك صبا يمكن ورا مرة والله صبا الحمد لله نسيت تسوى بلال ياك الكيني وين يقدر تسوى ستيفار صوفي شو كان لو انا قليل الجزائر ان شاء الله بلا سلامك لا سلامك السلسلة دي ان شاء الله راح سنة ولا كملي في ان شاء الله لا سلامك نبغى بيتي ورنا لي سيزوز ان شاء الله ان شاء الله امك ولا الماتش السام لاش هذا دينا في سيميلي تبوسا سيميلي تبوسا كي هنا صغرا ما كان ماشي ديني سهل وي تربح دي بسكرا صغرا ما كان النار نسن لابلوز نسن ديريت ولا ما كنا ماشي ديني سهل الناس تصيمض الدم خاكني ديال القاع أطاس الناس لروبون كلي طوطوش الناس ولا ما كنا يعني فوالا ستان تيران نرني لقاش il faut beaucoup d'engagement physique, il y a beaucoup de vraiment donc c'est pas ماشي لأن راه كي سهل فما يا الناس زعما كنا مشيت تسارو مشيت تسورا سيرفاس بسكرا سيرفاس بسكرا c'est une équipe qui joue avec beaucoup d'engagement physique غير سلامة لاكسيوني نخرب ان شاء الله وصاد شو سيدران خاطر كذا اللي يوسم خيخ دي ثايت نينس ورزر ما ثايت ما عفوسيس
ولا عطيتني ولا ذا فوسيس يخدم كيكشوز ديك خاطر يمرني كان ميقغلي الناس اللي صربي الناس اللي صربي وي يرني مرني كان يكشم كان يكشم ناس ثورة خاطر شون زرارة كفاث مليونات بصح السنة ما وصل شي سنة ابسوليومون خاطر سيرة خاطر كاكي هنا إمار نستين توصل شي دران بصح من بعد قرناك لا بليسور تيش صمغ الحالي يتبين خاطر شي مارني الله يحماه تفضل وسيحو بالك وسيحو الفرا مليح بصح من بعد زمر الحاله نسالم يعني ذا الخير كان ان شاء الله خير صار باش ادرو غالور ثمليليث بون على كل حال اساقي هانا نزمر نيني بليك ونجارة ثاربة مسكرة تورا محسوبة تطف دافغا كني وقت الحال نوانا كن بليك ميديو غال صار ياخذ الحمرين إلا un peu plus d'équilibre quand même au milieu de terrain. Oui. غاسا كان زمرت نيني ذي قحري شو مزوارون ونالحالة نطا صور زدات يعني bon c'était beaucoup plus du pouce ballon la première mi-temps زمرت نيني بليك était complètement oublié. Bon en deuxième mi-temps نوالا قوسي شاوم زوارون قسميت بذا دوزيام ميطون ولا بليك لاجي اس كتشمد وكل محسوبة تاع الحوار زاف ماشي سورا بون نكيني شوكا بلي كاساكي هنا بون سيتي بتاتر بوكو بلوس دي شوا تاكتيك محسوب لو فاتو على شمارا كي دي زاتاكون دي الديبار والناس بن شيخه parce qu'il voulait peut-être beaucoup plus fatiguer l'équipe Nbeskara, il va se sérieux. Oui. Donc je dirais que Sagihana, pour une fois, on va dire que Ben Cheikha Sagihana, il n'a pas été mauvais sur le plan tactique, ça va. Bon. Quoique, bon, je pense pas. Je pense que quand même, c'est quand même risqué uniquement dans les 15 dernières minutes. Oui. Bon, on a marqué un but. Oui. Mais moi je pense que les deux joueurs quand même سواء ماتشين كي له دقارن وجهنا السوال ميك سوال النم ماتش فاض ماتشي ديالتي ماتشي ديونتي كلت ماتشي سناتي كي تساولا نياش بليكسيني ميورا ناقيه يالتي كلت ما داكش من هذا بدل انت مليليت محسوب دائما الدوين امبريس فوالا دونك كاين شوكا وجهنا بون l'entraîneur et Tsakasna qui est qui a par-ci par-là, à mon avis, ils doivent jouer un peu plus souvent. Et là, قد لا titulaire. Je peux ضربي يعني ما نخزر مليح toute la partie. Je peux ضربي أما كني كلخ في سحب بيسكرا. La première mi-temps il a adopté la défensive. المعنى سي هذا سنين كنا نحدد أنا وكان ماتش نول ونحرصها الدعوة. ومن بعد لي بيسكليني ديجاجين شويه ما نسن ومن بعد على فان دو لا دوزيام ميطون يعاود الموسيقى اون كيلك سورت يرس بليز اوفونسيف اخر بكدا بيركان فوالا اش بدا بتاكيد لا تكتيك يخدم disons que première mi-temps مزونا كني يجاسنا كنيهم يلورا لسه كني شويه الانيشيتيف يبغى تاسيتيف كنا لا بنينس اون دوزيام ميطون سي كلير ايفان ندين ولا بليك محسوب جي اس كاس تكتب لاف وسكري كي بسكره محسوب ثوغني سواء كان محسوب هذا الحناس فرا بون سي فري كي افي بوكو كوميم دو شويه كي لا بريسيبيتاسيون خاطش نصرو حتى نتقناثين مزيا الحمد لله يعني بون ماركين يسويني نبغي يسويني هذا شو كان ثلاثة مازال شويه لا بريسيبيتاسيون مازال شويه حنان مي هذا شو كان
نوالا بلي يميوران افغان هاد ربحن وي افغان محسوب هاد ربحن تيمني لي ثاقيا نكوني لي ثاقارا ثلاثة في نقيضين نهنتيذ ليسونسيال ليسونسيال فعلا نكون إذا شو نسارم ثورة فوالا سورتو لا كونتينيتي ابسوليومون كاين ثورة ديوان بروشان ماتش اضروحها جو عليه تيزي نسارم كيلكو سوا الريزولتا خرصهم يعني فوالا لا بريستاسيون ليكيب نسارم ان شاء الله فوالا داكي ساعة في الدينا ساقي وتعطي لها في اللون اذكر تنمرتي أولي يتراجعون هذا الشيء يعني فكتيف إيوا ذاك اللي يتراجع تنمرت نود جاو لهنا بسلامة تولي غير رزقي مقران روح اليزي يا رزقي نا محمود نا غير رزقي يون دقون يزمر هادي الشيون ويبغى هادي الشيون محمود هزولا محمود الو محمود امس الخير مات صح امس الخير لا سلامك انا زوت لهم لا سلامك صبا بس بخير الحمد لله اما ما عرفني لا بس كنت غاني اوني بيان ساكينه خاصك tu as donné un bon titre à l'émission على كل حال qui va dans notre sens, effectivement, il y avait un peu un push pendant en première mi-temps. Oui. C'est-à-dire, il y a eu cet engagement physique. Mais ici, quelqu'un a certaines équipes. On connaît encore d'autres, mais ils ont changé le système de jeu. Oui. Mais à dire qu'aujourd'hui, on a quitté notre point. Allô? Oui. Allô? Oui, qui est là? Non, il faut attendre un peu pour qu'on puisse voir effectivement voir quelle équipe qui sera dessinée à partir de la 8e, 9e rencontre. Oui. Il faut fixer une équipe. Pour l'instant, je vois que effectivement les jeunes éducateurs à la fin, ils ont fait un match extraordinaire. Oui. Et là, c'est là d'ailleurs qu'il y a eu cette aujourd'hui, je dirais un 3-0 aurait été équitable. Absolument. Quand le jeu, il est... Il faut attendre encore un peu pour que les choses s'éclaircissent. Absolument. Donc, ça qui vient effectivement, comme il a dit on retient aussi la victoire. Il est très important d'avoir le match l'USMA. Et là, le match l'USMA, ça va être un grand match, j'en suis convaincu. Ça sera un match vraiment extraordinaire. J'en suis convaincu. Inch'Allah. المهم خراكي دائما ربحنا يخسر ما هو خلاص ان شاء الله نكمل ربحنا كي ان شاء الله يبغى تربيه سوات اون بون سوري مع الفريق ابدا ميرسي بوكو للسولة على خير سلامة فوالا اصوض غرون وبغان ادي السوال انواع يزقل يكثنا ادي السوال زعما رزقين غنيوة أصوات غرون لا ليني الليبر سوالي ذاك وتسوى راس التليفون ça me dérange, ça me déglingue un peu le système du son, etc. Ça me crée un problème. C'est Viber, Viber, ça nous tranquillise, نخدم ان ترافاي جديا. دونك اخر هاد الشولم ستاوي الفايبر je vous prends sans retenue, mais ce téléphone ça pose problème. ذاكيني غوري تولي دينا
يبدو كما هو العاليس عبد الكريم عليان يناد بن شيخا bien étudié Biskra, il a bien eu. Ined Ben Cheikha a battu Biskra physiquement grâce au milieu africain et en seconde mi-temps, il a actionné le volet offensif. Ined, la sortie de Khoueled a avantagé la JSK. Voilà des choses. Max Achille Nadsi Ben Cheikha a vraiment une conscience et il est juste avec lui-même, et si vraiment est venu pour faire du bien à la GSK, alors qu'il fasse entrer Akhri Berkan Amrish comme titulaire. C'est vrai que de toute façon ils ont transformé tout le match. Amraoua le Kabylie, qu'on le veuille ou pas, Ben Cheikha est un très bon entraîneur, il faut juste le laisser travailler dans la tranquillité. Max Achille les Africains sont bons en défense et au milieu il y a juste ce Walter Bolia qui doit être remplacé par Berkin car il est mieux que lui sur tous les plans. S'il vous plaît, M. Ben Cheikha, tout est clair pour agir. Bolia de l'Ali, mais malheureusement, il se bien surtout Soukarou, tout le maraïli la surface de réparation avec Kharan. Il met où Soukarou, il souffre à barra, mais je les boîtes, il casse un ballon. Malheureusement, c'est son défaut. Le vrai, donc il faut qu'ils s'entraînent sur ça. Mais je veux des occasions. Il souffre de la transversale de Saounakuya. Ils sont bifés des bandes de la transversale. Mais la prochaine fois, donc voilà, Bolia, le jeunesse, malheureusement. Il s'agit d'une technique elle a dit ça marche une fois, ça marche deux fois, mais ça ne marche pas toujours. Voilà les choses à retenir. Bolia, mais c'est Boalia. Boalia, c'est le capitaine d'équipe. La fin, la deuxième mi-temps, et je vais dire donc bon, c'est dans comme Souelim Belir, il y a le son, ça nous pose problème. Azul, oui, là, c'est le mec. أنا كده محلم بسكرة. والله صبر الحمد لله. شايف أنا فايب بورا. معليش أكيد أنا كان أكيد بيجي بريسا. إيه ما تصور الصبايب بورين كونيس باسكو ça nous pose problème هكاكيا. معليش لما وصلنا كده راك بايدر ما كاش مشكل. روح ودي شي بغا الدنيا في الماتش بوسكيني اتولد. شوف جليبي لو ماتش ساكين. Il n'est pas un match plaisant, c'est toujours c'est Kamal de Draria. Oui. La dernière fois, il nous faut beaucoup de, comment dirais-je, beaucoup de patience et l'entraîneur à Guy pour qu'il puisse construire une équipe. Ça commence à se dessiner. Ah oui. C'est pas un match extraordinaire, mais si le mec qui veut être champion, il faut qu'il ramène des points de l'extérieur. Ça c'est très important. Le troisième point, c'est que même les clubs à dire, un seul match de la saison contre GSK. Oui. Allô? Oui. Bon, ça marche. Toi là, maintenant c'est vrai, le bon de la GSK, il faut d'autres joueurs, ça c'est sûr, il faut encore renforcer. Oui. Ça marche, il faut encore renforcer, mais ça n'empêche toujours que il y a des résultats, alhamdoulilah. Comment dirais-je, il y a une petite amélioration, pas spécialement, mais surtout avec des terrains pareils. Tu ne peux pas mettre le ballon par terre et jouer avec un droite à gauche, c'est même là. Oui. Il faut toujours lui laisser le temps à Ben Cheikha. Wallah, il va nous construire une bonne équipe, mais il va encore renforcer l'effectif. C'est un bonbon. Le bon de touche qui reste un petit peu à désirer. Il a le temps nécessaire pour constituer l'équipe. Oui. Même les blessures, quand 20 ans les blessures, il a ramené ce qu'il a ramené.
هكا مكسقني الله يضرو انا اللي يضرو اللي يحملينا مكسقنا كني باش تابوني لي مون دو بون جوار والله دو بون جوار il lui faut un peu de temps seulement ان شاء الله ça va réussir والله ça va réussir راني الحمد لله مدان كومون ديراج مدان tu vois lorsque l'équipe elle est bien entourée avec d'anciens joueurs qui connaissent le football qui parlent football ils n'écoutent pas la vie ils ont la confiance totale de l'entraîneur نو يشبه ضربين كينيا زعما كنخدم على حساب هذاك كنت مدانان ولا لا برينسيبال لو برينسيبال روبروش اللي يخدمني بن شيخا سي ناناك في ناس كارت بلونش باش ديال لي جوار يركروتي دي جوار يناك نسيتني ديال ركروتين ومن بعد اللي روبروش قال الناس السلعه كان ويدي ديال ركروتين يفاش السلعه بضويات ذايا لو روبروش اسونسيال يستخدمه ça n'empêche pas moi mais logiquement mais بوتلين ديال قاتل السلعه سي كوم سا on a un joueur un salaire faramineux bon pas de combien tu es obligé de lui faire confiance et de le faire jouer. Absolument. C'est tout à fait normal. Tu vas pas ramener un joueur que tu pour avec quelques bandes de touche. Ça c'est pas possible. Il faut qu'il travaille. Oui, je suis tout à fait d'accord avec lui. Il faut qu'il travaille. Donne-lui un peu de temps pour trouver la cohésion des équipes. Et c'est de très bons joueurs, c'est de très bons éléments. Lorsque tu vois que tu collabores, il y a des bouts de bouse qui courent la rue en Algérie. Absolument. Donc, c'est vrai, il y a des retouches mais on l'a raté, ça va venir. Inch'Allah. On a tous confiance dans Cheikh. Bonsoir. Merci beaucoup. Merci beaucoup. C'est vrai, il en reproche Ibn Cheikh قالنا يسورر يميوراني بيبين سا يدير ركروتين سا mais c'est normal. Mais il a logiquement mais il a recruté des joueurs باش تني السورر باش دورارن bien sûr ça signifique un peu plus de priorité mais où il a quand même négligé quand même où il dit enfin surtout les enfants du club il a surtout les jeunes du club il a signifie que dernier la priorité où il a سعون مكان أكن يتلاقى voilà donc أصوات غور مازال أخلاقي دون ما تبغى ماذا تسولم on est toujours en direct أنولي كان أنولي أقبو غروان دبضان ثربعت بخبو وصار غروان دبضان تمليلي سنسن جاتن لا دوزيام ميطون دونك الأولمبيك بخبو كله اسم مستغانم أثناء دقيقة 82 يون يسوي غرويض دونك أقبو ترزد مستغانم les deux champions la Ligue 2 أثناء هذا السكي لعبنا كني يبان أثناء الاسم مستغانم pour le moment imposé ماتش من ذي فقايس على كل حال يون يسوي غير وايض pour le moment ونظر مكانت فاكت مليليس دونك أقبو فوالا مثلا كانت داوي غوال ويا في قبو ذا شو أنوي يورارن تربعت بقبو أنوا إدي كان أنسي أدنوا والفلاس سلفتية مثلا ما داوما وال سوتد هذا دونك تربعت بقبو ستاد l'unité africaine l'unité maghrébine de بجاية لي زاربيتر بكواسا عبان جنادي كطريقة ربيتر موجب وين ديكش من حريشة من زو الفيقون نطرب بونغارديا واسا زيدي بوتلجا مباركو دحماني وقاسي مهداوي أسكار زامو أكد أدرار فوالا دونك دشاوي ديني دي ديك سلن يعني كي ذاكينين الفوتبول ناسيونال
ترزاد يوت تسقاموس يظلين يوت تسقاموس لافاف يستقبل سيد الوالي كتسوالي مذاكيني دونك عندها ارزان غارونا الحسين يتحمد باش هذا الوالين اميش مشي تسدون تلوفا دينا خاطر تربع تاع النوس تسورار اسن 17 كيني اسن 17 نوفمبر ذوك قلنا الحسين يتحمد غا في الخمسة مديث دونك pour la 6e et dernière journée des éliminatoires de la CAN. Atsurer Dina contre le Libéria, bien sûr, à de Soualim Zakini. Donc, voilà, le Walid Tizouzou, Masjid Ali Doumi, a reçu samedi une délégation de la FAF conduite par le secrétaire général Nadir Bouznadi, l'un le secrétaire général de la GSK, en vue de la rencontre de l'équipe nationale face au Libéria le 17 novembre prochain au stade Hussein Ahmed à 17h pour la 6e et dernière journée des éliminatoires de la CAN 2025. Une précision qu'intervient qualifié à la CAN 25. Donc le match qui est lié pour le classement avec le nombre de buts d'Awin, etc. Au dernier, ici, que le Samzouarou, Terbatano, Tadoro, et Sourer, Zakini, de Sijouzou, de Gunnar Hussein Ahmed, كنت ظلام ثوراري عنابا ثوراري قسمطينة ثوراري دي بليدا ثوراري دي وهران الجزائر دينا يصار الصيمانيس دونك فوالا جلوبالمون ثورار ان بو بارتو تيك التاكيني ثورار ذاكيني دونك الماتش يدسدون تربعت تاعنا فوالا داشو اردناويين اي الاولمبيك بقبون اكاكي سورا يخسر سين يسوين غاريون الزاز الناس مستغنم اي قرح تيثا ذا شو سمانس ذا شو تسكيني ذا شو تواكي فوالا اي با يسوين امزوارون يبسيد تربعت بقوون دي بين يسوي مزوارون دي دقيقة 59 ذا شو كان شاكيب أو جان مستغنم يقاليزي دا 72 مينوت ومن بعد ديالنا دي سوي النظام دي دقيقة 86 هكاكي سورة دونك سافا اتر ديفيسيل اسكو هتسيوض الأولمبيك بقبون أتقاعدي مانيش وي خطر ثورة كاكي تروح اسمو مكان ماشي مكان مزوار وكان يروح اسمم ومكان النظام خطر ثورة تعدى لاجياس كازاتس المول ديال الجزائر لو يسمى سيس كونستانتين أتسن ميم نيفو دو امسيو مايلو ديغاليزارا نظم هذا ديغاليزي كومام تربحت بخبون أتسن إيه مالوروزمون أثناء خسرا سين يسويين غاليون en attendant توراد نولي qu'est-ce qui va se passer dans quelques minutes تسن دقيقة 88 نزرع الاربيتراج على ريالنو دونك نصبر هذا نولي qu'est-ce que cela va donner voilà أصوات غرون ما تفهم هذا موال ودي فغنا تسولن مازال قلا يدوان تنمير بالك كان داوي غوال غف المعاونة يغدي بظن باش كني انسقم السيستم لنا كويس ذاكيني باش نامليوري الخدمة سنين تنميرتي ودا غدي يعاونا وتستو غير الخير نسن ان شاء الله ذا الخير ويتخير غورسن ان شاء الله اسني ديال ربي كثر باين يدفكان فوالا الى قصيديني عاونا غيد سيت اون بون شوز
صنوزاد نكون الخدمة كنقارن لا تبوري يتوحسب مي نساعد دي فري pour faire le travail. Il y a beaucoup de frais. باش كان ادعو غاينا هاكي لوسون اين تاكل سما كوتي دون لي 6400 دينار دونك سي دي فري هكا سي ديفيسيل بارفوا بون نسعى يعني لي كونيكسيون دون تاكل انترنت دي فري اوردينير بالعالي المعاونه ما غدعونا نبغى نعاون ليكيبمون كومبليتمون ميكرو اورديناتور نخدم مايور باش نسوي لي فيديو نخدم هذيك فيديو الخدايم اريد نخدم صافي ندرا ان شاء الله فوالا ما يحيي ربي اون فا ساميليوري دافونتاج فوالا هذا شو عاونيتيني الدفكه كان انتيكلتني اظن لافيش تكنيك لافيش تكنيك الماتش كينيوم فوالا هذا لافيش تكنيك أسوأ ضرورون مثل ما تسيولم أسوأ ضرورون كان دويغ أول غاف أوسن فراكين لبني دان سونتر دو فورماسيون إلا جي اس كا دقع كورن يرزا وسلوي لا جي اس كا ماس ولد علي الهادي غير ومكان وسنة كعدان عندها تيدي عرض وسلوي تغيوانت كورن يبروبوزياس يونين انفراستركتور دينا ونزرا باشوت وزرا غير يشبيهاس
زعما الصحة تكني شتون سو بوزيسيون خاطر الزغر يكون شحال دابريد يا سونتر ديالنا زيك بور لي بيرسون زاجي اكسيتيرا من بعد يغلق مي يسعى وزعما ما قلنا ناضي النظام المهم هذوك مكاني ولاد لي زانفراستركتور لان سكنن دبوين تصور لان كرا لي جورناليست يدعرضن الدانيسن صورا دمكان سكنن دي لي فيديو نسن اميك تاشي لان دينا لا بور ليبرجمون ديجا الا وين يفنان د العالي كي فونكسيونيل الا التيران باش تسالين ان سونتر دو فورماسيون pour la JSK. Donc un centre de formation la JSK ده شو كان أين وهمان كيني الناس avec un centre de formation دينا alors que la JSK تورا normalement يلا والنار كيني حسين أي تحمد ذاكيني يلا ان تيران دينا يا نوتيل يا تاستوت كل شيء يلا اسكو ماشي غادخل من السونتر ديالنا ديما عرف قلنا راكينينا داين ان راكي حسين يتحمد يفغى فوس الى جيسكا كومبليتمون دونك تورا لا جيسكا اتخزارا مكان تخدم تسويلات يمانيس عند النظام عند توفى هذا تخدم ان سونتر دو فورماسيون دونك نولا هكاكي دونك نولا ولد علي الهادي يرزار دينا الولد ويهضر يبدا ولا فايكين ناس on va l'étudier bien sûr باش كنا إما هذا تسالينا سونتر دو فورماسيون ذينا pour la JSK دونك الناس أدرى وين هكا يسوا ثاكينين من نولا تربعث بقبو مازال فكر الماتش انت ثاني 96 دقائق مازال تخسر مالوروزمون تربعث بقبو سين يسويين غاريون مالوروزمون قبو النقال جوسكا بريزون الحوبية يعني سانويتيون ستيط فوالا نتمنياش كومام مالغري لا ديفات ستون ديفات ا دوميسيل على كل حال كونتر مستغانم مي كومام ان شاء الله ادوال رزاز ستا ان اكسيدون دو باركور كردنيني لا جياس كان ساتة صفر غاد سكيني تربحت دينا تربحت مكس قارن دي بيسكرا تورا انولي نصراجو هذا تفك تملي سكيني بخبو سي تيرميني فوق تمليليت بخبو أكد مستغنم النار لونيتي مغربين ديف جايت عند خسر تربعت بخبوسين بسويين غاريون نقل تربح دي دقيقة 59 عميد بين يونس عبد الحق وسا يبدي شوين يسي تربحت بقبو مالوروزمون ثلاث دقائق من بعد ذي دقيقة 72 شاكيب أو جان يبدي يسوي يسي ديغاليزي تربحت سلوس مستغنم ذي دقيقة 86 يرنادي شوين نظن سيتان دوبلي دونك فوالا الوقت يجي نقال طاسي تراجون باش كني السكيني اتساوي ثقاشوش تلغوغا او كونترير توغال لا سيزيام بلاص توغال لا سيزيام بلاص 11 نقيضين الوقت يجي لا جي اس كتعدى رزات 12 نقيضين نزات الموني ديال الجزائر اليو اس ما اكو السيس كونستانتين لمسيو اكو الاولمبيك بخبو اكو لوس طيف انت دوك مكان 11 نقيضين لكن ملنت دونك فوالا مالوروزمون اقبو السكينه تخسر دوك قناريس مردنين قناريس تخسر ادوميسيل دوميسيلي
تسقارن دي اليونيتي مغربين دي فقايز يبعث على كل حال مرت دوميسيلي قبون ما هذينا ما هذا خسرارة سورا بيان سور لي ديريجون بقبون يفون سبوزي لا كيستيون ما يلزم الناس تبدلن لا دوميسيلياسيون نا خطر فوالا ذا شو ويدينير دونك الساكنين أول إدي دوموندي ذي هنا يا الأسكلاوين ينادم واحد دا رونسينمون سبي بو ستاد دو جي اس كا حسين أحمد il appartient à qui à la GSK ou à l'État. Bien sûr, il d'expliquer Ayala le Anner Hussein Ahmed machine la GSK. Officiellement, machine la GSK. C'est vrai, ça a la priorité, mais juridiquement, il appartient l'État dans sa diversité, le ministère de la jeunesse et des sports, donc c'est le ministère de la jeunesse et des sports qui crée une société arrêtée la société qui a, comme l'office le 5 juillet, comme l'office, il a déjà dit qu'il il n'a jamais appartenu à la GSK. Sur la priorité, donc surtout c'est une société SSPA les actionnaires, les actionnaires, les privés خاطر ملان لي بريفي ميم دولة وتسمي حريم une infrastructure pour une société où tu contrôles دوك فلوسيس راتيلي ني قالت واحد موبيليس سمر لي زاكسيونير كويلان سمحنا كوي لي زاكسيون سين سو موبيليس يسمى الحال موبيليس رادي كراين une société de gestion de stade Aquino mais qui puisque les actionnaires donc créent une société qui gère Annarakini Hussein Ahmed. C'est une société de l'État. Donc, elle est pour le moment. Je me reste la situation. Je me reste sous forme de concession, sous forme, attends les formes juridiques. C'est pas une propriété. C'est une forme de location يعني لا محاسبة من بعد إلا قدر مثلا الرباح يفو دوني دو لارجون ماشي عندي كان نسوي أن نشت افيك في سانفيستي الدولة يدري مني مقارنة كان توين الناس بها ميم السنة المولودية للجزائر لا ميم شوز يسيدي ضران هذا سوناطراك تخدم المجهود ديس باش تكري اون سوسيتي راه تطفون مي ما الا فكناس نسات ما فكناس سوناطراك الا قد فكني موبيليس الا قد تفكني يعني يتكباني اثنين وهران الا قد فكني يتكباني اثنين يتبع السياسي فو جينيراليزي وزمنا يونا السفكن وهذا السكنه زمنا تفكني تربعت المولودية والسكنة يتربعت الله جيسكا إذا شو pour l'image de marque Bonner il a bien sûr la GSK le nom il est associé à le stade Aquino il est associé on va sur une question de rentabilité ننفذ déjà قبل شحال هكذا ان l'équipe nationale il peut recevoir des stades Aquino c'est un stade aux règles internationales نقال إلا وغفل ذاكيني هذه الولاية نتيجوزو تسقارن لي زوتيل اليوم فريد ديسيدين ديو تسوات ديسيدين داتنا رينوفين أمي يقول لا ريجوننا براتيكمون لي زوتيل 4 étoiles 3 étoiles 4 étoiles أغلق مرة اور مرد روح تربات تبرانيس باش تورار ذاكيني الى قاس ان اوتيل ديني
سبورسا تورا نسلام السنة كنا على كل حال نسلام وقنا أسنسين جرجرا وقنا زين يهجا باش يفتح بالك سيار ضد ديري سمريلي ساكنين ان تربعت تغنوت او سين ليبيريا ادي يفتح وسنسيه كينين إما هذا دارنا لنا لي جوار كينين تمور ساكنين دونك il respecte les normes ماشي الا انت او نيفو انترناسيونال الا قد يلي ان اوتيل هوت كلاس اكسيتيرا سي كوم سا سي دي راجل لا فيفا الحوايج هكينيا دونك فوالا النار حسين يتحمد بول مومون ماشي لا جي اس كا ارزات يزمر يوغال تاكينيست اون ديسيزيون يعني والله جي اس كا كثر بويا النظام أمكرديلين ويكين أرزات أرديفين فوالا ذا شو إزمرا ذاك تديني فوالا فوالا ذا كان إزمرا ذا ونتديني غا السكيني ونيني غا تنمير تنون أنا رجوت بيان سور هذا ديلينت لي رياكسيون بعد الماتش bien sûr, Belgique, c'est le premier à être content. Ou les supporters derniers, ils sont contents. Voilà. On est جاكون ذي الخير لنا أدم لناس ذي ستويني النظر يدي ستون ما يفغر بيه ارتفاث